خب موضوع دیگری که در این کتاب آمده است وقت‌های قربانی. ما حکم قربانی را فهمیدیم، قربانی بر کی واجبه فهمیدیم، روزهای قربانی را فهمیدیم، انکه وقت قربانی را فهمیدن در کار. چلی که من گفتم وقتهای قربانی را برای آدمانی که نمازی در شهر زندگی میکنین بعد نماز عید حتما قربانی کنین. باز میگم پیش از عید یا اینکه مثال یک روز پیشه یک ساعت پیشه اگر قربانی تا کرده باشی قربانی درست نمیشه، باید ایسر کنی. برای آدمانی که در دهه زندگی میکنن اینا باید بعد عید، یعنی اینا تا عید، یعنی اولی عید نیامده اینها میتونن، لیکن برای مردم شهر بعد عید باید که رفته قربانیشون کنن. میگه شخص در شهر زندگی میکند مالش را به نیت قربانی میگه خریده و برای قربانی به یک دهه‌ای که در آنجا نماز عید برپا نمیشود وقتی میفرستد، در این صورت میتواند که مال را پیش از نماز بعد صبح صادق ذبح کنند. اگر صاحب مال در شهر ماند میتواند که وکیلش پیش از نماز عید ذبح مال قربانی را به جا آورد. یعنی اگر برادرها شما در شهر زندگی میکنین، در شهر، لیکن قربانی تا اگر به شرطی که دهه روان کنی، قشلاق روان کنی، در اونجا نمایندت باشد که باید همون مال تر ذبح کنه، اون میتواند که در دهه که باشه پیش ای نماز عید، پیش ای نماز عید مقصد قربانی تر ذبح کنه و بگیره بیاره. پیش ای نماز که این مقصد یک روز پیش نه، پیش ای نماز عید، یعنی بعد یعنی که صبح میدمه بعد میتونن که مقصد پیش ای نماز عید هم که باشه میتونن که قربانی را کنه و بعد به شهر بگیره بیارش. آدمای در شهر زندگی میکن با این راه هم میتونین، لیکن بسیاری مردم ما همین یک گپ دارن که مقصد ما تا از نماز عید برگشته آمدنمون باید قربانیمون تیار باشد. این برادری عزیز ضرورت نداره. شما میتونین که مقصد هیچ گپی ندارد، مثال قربانی را وقت معینه بعد نماز عید تو مثال همو تا قربانی تا کردن یک گوسفند دیگر را ذبح کنین، مقصد برای آنه که مهمانات میآید، برای آنه که مثال مردم بیاید چیز ناخوردن رود، یک گوسفند دیگر را به خاطر ثواب، به خاطر که انشاءالله این دهه ذوالحجه همه کارش همه عملش ثواب داره، او را برای خاطر که مردم بر وقتتر می آمدگی از او خوردن میگیرن. بعد که قربانی تیار شد خدا خواه باش در نصیب کسی که باشد اونوش هم میان خوردن میگیرن. یکون مقصد به سبب این قربانیاتون ثواب شاید دست نتین. برادرای عزیز اگر اینجا یک مسئله دیگه، شخصی که قربانی میکند لیکن بیرون تاجیکستان زندگی داره، مثلا در روسیه است لیکن میخواد که در تاجیکستان باید که قربانی کنه، اگر همین روز 20 در همون روسیه هم عید قربان اعلان کنن او از همونجا میتواند که نمایندش کسی باشد همون مبلغش پیشترک روان کنن، از نام همی در خانه اکشان اگر همون قربانی شکی کنن. این هم درسته برادر عزیز، هیچی باکی نداره. لیکن اگر یک مسئله نازکه، اگر به شرطی که در روسیه اگر روز 20 نه در اونجا روز 19 اگر به شرط عید قربان باشد، در این تاجیکستان روز 19 ده قربانی تا نکن، بلکه در همون روز 20 که در اینجا می شود قربانی تا بکن، بعدا انشاءالله قربانی شما درست می شود. یعنی خلاص شما میتونین که همون روزهای عید در تاجیکستان خودمون 20 21 22 چه خیلی گفتیم تا فرو رفتنی افتاب
شما تا همین روز اگر قربانیتون از اونجا هم که اگر مبلغ شروان کنین و خانواده تون در همین تاجیکستان هم که کنه ای گردنتون برادر عزیز ساقید. شرط نیست که شما در همون روسیه قربانی کنین، که اگر در همون جا هم کردین البته به البته ثوابش میگیرین، قربانیاتون درست میشود. چه در دامی صحبت گفتم مسئله قربانی، حیوان هایی که باید قربانی شوند اینا گفتیم شترن، گاون، گوسفندن و بز. اگه در شتر و در گاو تا 7 نفر میتونن که شریک شوند، یعنی شما میتونین که 7 نفر یک جایه شوین و همه نیکی نیت قربانی داشته باشین. اگر یکی از شما نیتی به خاطر که خانه در گوشت نیست، من مقصد برای گوشت خوردن، یا به خاطر آنه که مقصد یه حصه همون گوشت من میگیرم میبرم در بازار میفروشم، این حالت قربانی همش نادرست میشود. همین 7 نفر نیتاتون قربانی باشد. 7 کس اگر در یک شتر یا در یک گاو پول پرتاین و اگر یک مقصد قربانی کنین اینم درسته، لیکن مقصد شرط نیست که 7 نفر باشین. اگر 6 کس هم باشد، 5 کس هم باشد، یعنی اگر یک آدم هم که یک شتر را بکشه، یک گاو بکشد، اگر یک آدم 2 شتر و 3 شتر و اگر 2 شتر و 3 گاو و مثال 2 گوسفند هم بکشد، همین آدم هم که اگر از آدمی کارا برای می شود. یعنی گپ در این است که در سر یک مال کلان شتر یا گاو تا 7 کس شریک شده میتونه، لیکن اگر کمتر هم که باشن اینجا هم قربانیتون درست میشه. سین سالهاشون برای شما گفته گذاشتم. دیگر چیزی که هست در اینجا انا که سالم بودن جانور، همون خودی همون حیوان برادرای عزیز، یعنی کدام حیوان ها اجازت هست که اونها را قربانی کنیم، در حیوان کدام عیب باشد که ما قربانی کردن نمیتونیم. میگه خب اگر مال قربانی میگه یک چشمه یا تماما کور باشد قربانیش درست نیست. اینچنین قربانی جانور کر، شل و بیماری که تا جای قربانی مقصد رفته قدم زدن نمیتواند اینها را قربانیشون درست نیست. یعنی یک چشمش تماما برادر عزیز نمیبینه، بینین تماما کوره، یا یک چشم نداره یا کور است انا، یا مقصد انا قسم زیادی چشم نمیبینه، یک حصه اندکش میبینه. یا قربانی من اگر کر باشه یا شل باشه، ببین لنگای این قدر لنگی هست که دیگه قدم زدن نمیتونه، یا بیماری هست که مقصد حتی ایجاش حرکت کردن نمیتونه، اینها را قربانیشان درست نیست. مسئله دیگر اگر به شرط میگه شاخی همون حیوان قربانی از بیخ اگر شکسته باشد قربانیش درست نیست. یعنی به شرطی که همون شاخش تماما از همون ریشش بگیم یا از همون جای بیخی که از بالای سرش اونجا اگر شکستگی باشد قربانیش درست نیست. اما اگر از پیدایی شاخ نداشته باشد یا شاخش نه از بیخ شکسته باشد قربانی کردن این جانور درسته. یعنی بعضی حیوان های هستند که خودشون به شاخن، یعنی همون بگیم از پیداییشش شاخ نداره. بسیاری گاوها را بینین کلگاوشون میگن ندارن، شاخ ندارن. یا بعضی گوسفندهای هستن که خیلی شاخ، قشقارهای هستن که شاخ ندارن. انا اینهاش چی باکی نداره، اینا درستن. یا اینکه اگر ایامو اگر 3 حصه اگر شاخ ما به 3 قسم تقسیم کنیم 2 حصهش نباشه و 1 حصهش باشه، اگر اینجا قربانیش درست نیست. اگر
аксарш бошаву камш набоша, инҷа баъд қурбониш дуруст мешавад. агар ҷонвари қурбонӣ мегӯяд аз пайдоишаш мегӯяд гӯшт надошта бошад ва ё бештари он бурида бошад, қурбониш дуруст нест. яъне қурбоние ки гӯшт надора ё гӯшт дораву аксари гӯшташа бириданд, биридагӣ нест тамоман, ана инам қурбонӣ намешавад. баъзе қурбонӣ аст ки гӯшошон мақсад аймо боло як кам тарак буридагиай байнаш, яъне чок кардагиай, лекин гӯшта ҷошай уш мешавад, онуш дурустай. хуб, инҷа ҳатто масъалае овардааст ки агар ҳатто ҳамон қурбони мо касали хориш дора, яъне баъзе касалҳое ҳастанд ки бародаро ки ҳамин бадани ҳайвон пурай захмай, ҳатто мега баъзеҳош то гӯштша мега ҳаму захмо ҳатто таъсир кардагиай, беҳолаш кардааст. ин хеле мола бародари азиз қурбониш дуруст нест. агар қурбонии мо мегӯяд аз таваллудаш агар дум надошта бошад, инам қурбониш дуруст нест. яъне мақсад гов аст, говҳоро бубинед ки вақте ки агар дум надоранд, инҳош қурбониш дуруст нест. ҷонваре ки дум дорад аммо айнист зиёдаш бурида шуда бошад, низ чунин ҳукма дорад. ё ин ки дум дораву аксари думбаш буридагиай, камш мондагиай, инҷа ҳам бародари азиз қурбониш дуруст нест. ин барои ҳамун гов аст, фақат мо аз ҳайвонҳои думдор ҳамун гов дорем. ин ба мақсад ба шутуру ба гӯсфанд ҳеҷ мақсад эътиборе надорад. ҷонварҳое ки мегӯяд ҳайвонҳое ки ахта шидагианд, инҳоро қурбонӣ карданашон дурустай. ана яъне молҳоеро ки бародари азиз ахта кардагианд, ахташон мекунанд, инҳоро дурустай, яъне инҳо дар айб намедроянд. агар молро ба нияти фарбешавӣ ё бо ягон манфиати дигар ахта кунанд ҷоиз аст, аммо бе ягон мақсад ин кора кардан ҳаром аст. ҳайвонҳоро мақсад ахта кардан беҳуда ҳаром аст. леки барои оне ки ман мера фарбе кунам ё баъзеҳо барзаговоро ахта мекунанд ки мақсад нарму мулоим мешаванд ки то заминҳошонро ҷуфт мекунанд, инуш дурустай. хуб, агар шахсе мега қурбонӣ мехарад, баъд маълум шуд ки ин қурбонӣ дуздӣ будай, дар ин сурат мега қурбонии ин ҳайвон дуруст нест. ман як қурбониро харидам ва оли қурбонӣ нокарда ки маълум шуд ки ин дуздӣ будай, мега ира қурбонӣ карданаш дуруст нест. хуб, агар баъд аз забҳ кардан маълум шуд то вақте ки соҳибаш иҷозат надод, хӯрданаш дуруст нест. леки вақте ки ман қурбонима кардаму баъд агар маълум шуд ки ин дуздиай, баъд маълум шуд, инҷа агар мегӯяд то соҳибаш агар рухсат ната, мо ҳаққи хӯрдан надорем. агар мега як шахсе мегӯяд ҳайвонеро харид, ҳеҷ айбе надошт, лекин то ҳамин рӯзи қурбонира ки ё мақсад кар шид, ё кур шид, ё шал шид, мега агар ба шарти ҳамин одами сарватманд боша, ай сари нав брава қурбонӣ бихара. лекин агар одами камбағал бошад, ҳамон бо айбҳош агар қурбониш кунад, ай гарданаш қурбонӣ соқит мешава, қурбониш дуруст мешава. масъалаи ҳангоми вақте ки мо қурбониро забҳ мекунем, чӣ кор кунанд дар кор? бисмиллоҳи аллоҳу акбар гуфтан пеш аз забҳ лозимай. агар шахси онро мега қасдан тарк кунад, моли қурбониашро хӯрдан дуруст нест ва гунаҳгор мешавад.
یعنی ما پیش از آنی که اگر ذبح مال کردیم حتما بسم الله الله اکبر میگیم و مقصد کارده میدوانیم. اگر امیر ما قصدن نگیم همون مال حلال نیست خوردنش و کسی اگر همچنان میکند او در پیش الله گناهگار میشود. اگر شخص فراموشانه بسم الله را ترک کرد، حیوان را ذبح کرد، مقصد گوشت او حلال است، میتواند که از او بخورد. ما وقتی همین مال خواستیم که ذبح کنیم که فراموش کردیم، مقصد از سراسیمه شدیم، یگان فکر در ذهنمان آمد و فراموش کنیم بسم الله بگیم، فراموش کنیم که الله بسم الله الله اکبر بگیم. اگر ذبحش کرده باشیم هم به سبب فراموشی مقصد گوشت او را خوردن درسته. بسم الله و الله اکبر یعنی با کلمه واو بگیم، یعنی با واو یا با بسم الله الله اکبر به واو، به حرفی واو. هر دو لفظ در کتاب ها یافت می شوند، هر دوش درستن، یکی به واوش بهتره. ما مثال اگر وقتی همونجا بگیم بسم الله و الله اکبر، یکی اگر هم خیلی هم گفتیم قربانی من درسته، لیکن بهترش بسم الله الله اکبر، اینش بهتره. اگر شخص بسم الله گفت و مال را ذبح کرد، الله اکبر نگفت، یا الله اکبر گفت و بسم الله را ترک کرد، خوردن گوشت این گونه حیوان هم درسته، ولی این کار خلاف سنت و مکروه است. ما مقصد بسم الله گفتیم ذبح کنیم یا الله اکبر گفتیم ذبح کنیم، یکیش ترک کردیم، یعنی باید ما با پر بسم الله الله اکبر بگیم. اگر یکی از اینا را گفتیم و یکیش ترک کردیم، خوردن مال درسته لیکن خلاف سنت گناهگار میشین. خب اگر به شرطی که اصلا قربانی را برادر عزیز خود همون مرده که قربانی میکنه همون خودش باید قربانی کنه، خودش باید ذبح کنه. اگر نتونه در همین جا مقصد میگه اگر در کار که همون مرده که از جانبی قربانی کسته کار در کسب بقپن، همین جا میگه صاحب قربانی اگر میگه با قصاب شریک شود، یعنی دست قصاب یا کارد را میگه با همراهی او داشت، در این صورت هر دو باید بسم الله الله اکبر بگن. مادام یک کارچه را هر دوش قپیدگیان، وقتی یک جایه میکشن در گردن حیوان میگه هر دوش باید همینجا بسم الله الله اکبر بگن و یک جایه باید کارده بکشن. اما آن شخصی که دست و پای مال میقپد برای آنها میگه بسم الله و الله اکبر گفتن ضرورت نداره. این فقط برای آدمی که همون گردن میزنه، وای که پاش میقپن و دمش میقپن و دیگر میقپن، اینها در بسم الله و الله اکبر ضرورت نداره. خب اگر کسی میگه 2 یا 3 مال را در یک وقت اگر قربانی کردن خواست، ولی برای هر یک مال علاوه بسم الله الله اکبر گفتن ضرور است. یعنی برادرای عزیز و گرامی، من مقصد برادرای عزیز میخواهم که قربانی کنم. بعضی برادرای هستن که الله بتشان مالدارن. وقتی مالدار باشی، وقتی امکانیت خوب داری، این مهم نیست که تو فقط یک گوسفند ذبح کنی یا یک گاو ذبح کنی. تو میتونی که تا 10 تا گاو ذبح کنی، تو میتونی تا 10 گوسفند ذبح کنی، لیکن در هر کدامشون میگه باید که حتما بسم الله تو بگین، بسم الله الله اکبر. اگر چند یک آدم 10 گوسفند هم که نیت قربانی باشه، در هر کدامش بسم الله الله اکبر تا بگو. و برادرای گرامی خیلی عزیز، حتما کوشش کنین که مقصد قربانیاتون زیاد کنین، قربانی های خوب کنین، مال های بهترین ذبح کنین. و حتی اگر برادرای عزیز
پیش از همین عید که بسیاری آدما بیچاره و فقیر و نادارند، اگر ما مثال مال هم که ضبط کنیم، مثال 3 روز پیش 4 روز پیش اگر یک مثال چند مال را ضبط میکنیم تا که همه همسایه ها مقصد برای خریدن گوشت تنقیسی نکشند، اگر همینا را هم برده بتیم از همه قربانی ده هم برادر عزیز در اینجا ثواب بالاتر و بهتره. اگر چنده برادر عزیز من در زمانهای حتی خطیب بودم دائم میگفتم که چخیلی که امروزها حاضر برنامه ها شده است، چخیلی که با مردم مصلحت ها میتن که دسترخوان های دبدبناک نکنین، ولی اصلا همین ها بگیم از نگاه دین برادر عزیز نه آمده است که ما خانه ها من دسترخوان کنیم، مقصد نفرهای زیاد خانه های ما بیایند، ما خانه های اونها بریم. این فقط همه اینا عادت شدگیان، همه اینا عرف مردم ما شدگیان. برای این مادامی که هر یک عادت و عرفی که در بین مردم جای گرفت، البته این را دور کردنش خیلی و خیلی کاری وزبینه. ولی به هر حال هم که باشد برادران عزیز و گرامی حرکت کنین که در همین روزها مقصد همو گفتی تاجیکای ما همو پات قد همو کرپای خود دراز کرد. ضرور نیست برادرها در همین روزها چقدر شما قرض کنین، بعضی چیزها تانا فروشین، ببینین چقدر خراجات های کلان کنین، چه حاجت های. اگر در این ثواب میشید، اینا مثل که در قربانی ثواب های. من برای شما گفته هستم که قربانی را کسانی داریم بکنین اجر میگیرین. مادامی در این دسترخوان های ما بین در این رفت و آمدای ما یگان خبرهایی را که نخواندم ندیدم، من برای شما مصلحت نمیتونم که شما حتما همین کار کنین. بین ما در مسئله گفتیم که آدم فقیر وقتی که قربانی را میخرد گم میشود، آدم بایی که میخرد گم میکند، دیدین چخیل شریعت به گردن فقیر باز قربانی نو بخر میگه، لیکن برای آدم بای میگه همو گمشیدگیش خیلش علاکه گردن ساقی چید. همه اینها را مقصد دین پشتیبانی میکند در همو مبلغای ما، در مهنتهای ما. من در همو دورهای حتی در همین جا بودم، بسیاری از برادران می آمدن می گفتن برای همین خاطری دسترخوان، برای همین خاطری که مقصد در برای رنگ دیگر آوری دسترخوان تکو روزهای عید با خانواده ها جنجال شدگیان، به خدای مهربان قسم جنجال ها شدگیان تا جای به طلاق رفتگیان. البته کاری که شریعت نفرموده است اینم تری شومی ها داره. برای این میلش اگه من نمیتونم مقصد تماما در شما را بسته و دسترخوان شما را جمع کردن، لیکن بعضی من همین قدر گفتنش لازم که همین از نگاه دین هیچ جای خودشا ندارد، هیچ تأکیدها که نداریم، برای این بیهوده بعد برادرای عزیز یعنی خراجات نکنین. برای همین میگم که از بس که این مردم ما را میگویم لیکن کاری خودشا میکند، گپی خودشا میکند. برای همین اگر آدمایی که امکانیت دارین، شرایط دارین، همینها را اگر پیش از عیدم یگان همو در جهت گوشت اگر دستگیریشون کنین، خدا خواهد برابر همو قربانی هاتون برادر عزیز شما هم ثواب میگیرین. خب وقتی ما بسم الله الله اکبر میگیم، میگه بعد بهتر است میگه که ما با تاجیکی هم همین تاجیکی خودمون قطعی هم که دعا کنیم، شرط نیست که با همون مقصد طریق عربی دعا کنیم. میتونیم بگیم که خدایا از من این قربانی را قبول کن، همچنانی که قبول کرده بودی از حبیبت محمد صلی الله علیه و سلم و خلیلت ابراهیم علیه السلام. یعنی ما میتونیم در حالت همون مقصد قربانی کردن بگیم بسم الله الله اکبر، الهی یا خدایا پروردگارا
قربانی مرا قبول کن. چگونه ای که از پیامبرت محمد صلی الله علیه و سلام و از خلیلت یا پیامبرت ابراهیم علیه السلام قبول کرده بودی، از منم قبول بفرما. خب مسئله دیگر برادران، میگه بهتر است که مال را چند روز پیش خریده آن را خوب بخورانید. شیر یا پشم او را گرفتن جایز نیست. یعنی از مال قربانی را ما نه شیرشا میگیریم نه پشمشا گرفته میتونیم. اگر شخص سهوا این کار را کند، همان اندازه باید صدقه کنه. اگر تا همون روزی که قربانیش میکنیم پشمشا گرفتیم، شیرشا گرفتیم، به همون مقدار چنده که ارزش داره همون پولا باید صدقه کنیم. اگر حیوان چند روز پیش به نیت قربانی میگه گرفته شید، ولی روز قربانی نیامده به شیر یا پشم گرفتن یا حاجت پیش آمد، در این صورت آن را میگیرد و صدقه میکند. یعنی برادرای عزیز، یکی مبادا همون پشمی همون را گرفتن لازم شید، شیری همون را گرفتیم استفاده کردیم، به همون مقدار چنده که مبلغش باشد همون را باید ما صدقه کنیم. و حالت قربانی کردن هم برادرای عزیز حرکت کنین، حیوانها را رو به قبله مانین، بسم الله الله اکبر فراموش نکنین، کاردهاتون را تیز کنین که حیوان در حالت ذبح کردن مشقت بالاشون نیارین و همچنان در پیش حیوانهای دیگر ذبحش نکنین تا حیوانهای دیگر او را نبینن. همینا همش خلاف سنت است. اینها را برادر عزیز رعایت کنین. خوب، مسئله که میگه گوشت قربانی را چیکار کنیم؟ گوشت قربانی را فروختن حرامه، فروختنش اجازت نیست. اگر شخصی از نادانی میگه این کار کرد، با او لازم است که همون مقدار پول باید صدقه کند. در فتاوای هندی آمده است، میگه که قربانی را گوشت فروختن اجازت نیست. اگر مبادا می کار کردی، همون مقدار پول باید صدقه کنی. خب دیگر این که میگه بهتر از گوشت قربانی را 3 حصه جدا کنین. 1 حصه برای اهل عیالتون، 1 حصهش برای دوست و رفیقاتون، 1 حصهش برای تنگدستان و کمبغلان. اگر اهل عیالت بسیار باشد میتونی که همش خودت استعمال کنی. یعنی گوشت قربانی را ثوابش میگه که من اگر به شرط قربانیم 30 کیلو آمد، 10 کیلوش برای خانواده خودم میگیرم، 10 کیلوش برای دوست رفیقا میگیرم، 10 کیلوی دیگه شو باید فقیرات تقسیم کنم. لیکن اگر به شرطی که کمبغل ها و فقیر ها و خرنده ها در خانه خودم بسیار باشن، همش میتونم که در جان خودم من صرف کنم. برای همین یعنی اجازت است که من اگر همش هم که استفاده برام به خدمت، اینش هم درسته. لیکن اگر 3 تقسیمش کنم، اینش هم درسته. اگر همش هم که تقسیم کنم، اینش هم برادرای عزیز درست هست. خب اگر به شرطی که گوشت قربانی را ای نظر، از نظر یا وصیت باشه، وصیت باشد که مثال پدرش وصیت کرد که بچه‌م اگر مردم هم از جانب من قربانی بکن، یا اینکه نظر کردگی است که من باید حتما قربانی کنم، این حالت میگه چیکار میکند؟ تمام گوشت به بینوایان تقسیم میکند. قربانی کننده و شخصان مالدار از آن گوشت خورده نمیتونند. خب انا آمدیم برادر عزیز در مسئله پوست قربانی. پوست چیکار کنیم؟ میگه پوست قربانی را صاحبش میتواند خودش بگیرد
یا به شخص به طریق هدیه‌اش کنه. اگرچه آن شخص مالدار یا از اهل خانواده‌اش باشد، مانند پدر و مادر و فرزندش، یا به بینوای صدقش کند، کله و پای حیوان نیز همین حکم دارد. یعنی اگر من پوست قربانی را خودم گرفته در باغت بتم و برای خودم استفاده برام میشوه، یا برای یگان نزدیکام هم که اگر هدیه‌اش کنم درسته، یا یگان کمبغلم بتمش درسته، کله و پاچکش میگه مثل همین حکم میره داره، میتونم استفاده برام یا میتونم یگان کس را هدیه‌شان کنم. دویم مسئله، اگر پوست را فروشد، اگر پوست را پولش را باید به بینوایان صدقه کند. پوست قربانی را نمیتونیم که بر عوض حق کار حتی به قصاب بتیم. یعنی من همون پوستی که قربانی های حقی فروختنش ندارم، اگر فروختمش باید پولش صدقه کنم. یا قصابی که گوسفند من کشته در عوضش حتی من پوست قربانی را هم در عوض کارش هم را داده نمیتونم، اجازت نیست. دیگر مسئله میگه بر فروختن پوست قربانی آدم گناهگار می شود. اگر آن را به نیت فروخت که پول آن را صدقه کند، در این حالت درسته. ببینید من فروختنش در گناهگارم، نه که به خاطر که پولش بگیرم و کم بغلاده بتم، این حالت درسته. اگر در عوض پوست یگان محصولات مثل میگه آرده، روغن انا میگیری، محصولات یا پولی آن رو باید به پررگی صدقه کنی. اگر چیزی عوض کننده سر لباس یا کتاب و غیره باشد، صاحب پوست میتواند که آن رو استفاده برد. یعنی اگر من پوست دادم برادرها در عوضش آرد روغن گرفتم، باید اما آرد روغن صدقه کنم. خلاص همین پوست همین قربانی کننده میتواند در خودش استفاده بره یا یگان نزدیکش هدیه کنه. یعنی فروختنش در حق نداره، فروخت باید پولش به کمبغلا تقسیم کنه. خب میگه مسئله دیگر آمد، میگه چلی که به مرد ثروتمند قربانی واجبه، زنی ثروتمندم که اگر قربانی کنه قربانیش درسته. یعنی زنی هست که او هم صاحب کاره، او هم پول داره، او هم در گردنش واجبه، او هم باید مقصد قربانیش بکنه. میگه فرزند اگر بالغ و صاحب نصاب باشد قربانی بر او واجبه. اگر فرزندان نابالغ باشند بر پدر و مادر به جای آنها قربانی کردن واجب نیست. یعنی اگر به شرطی که ما در یک خانه 3-4 اکاییم، هممون پول داریم، در گردن هر کدامون علاهیده قربانی واجبه. یعنی در یک خانه اگر پدرم پول داره، خودم پول دارم، مثال عائله من پول داره، در یک خانه 4-5 آدمی پول داره، اگر ما بگیم هم یک قربانی کنیم گردن هممون ساقط میشه، نه. اگر به شرطی که هممون که در یک گاو یا در یک شتر اگر شریک شیم، اینجا درست میشوه. لیکن اگر ما نیت ما کشتن گوسفند باشد، هر کدامون باید علاهیده یک گوسفندی را ذبح کنیم. اگر یک آدم میخواد که برای گذشته پدرشای مادرشای گذشتن میخواد که در حق همونها قربانی کنه، این هم درسته برادر عزیز. از جانب یعنی گذشتگان ما هم ما اگر قربانی کنیم میگه درست است،
чигуне ки мега пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам савоби қурбонияшро ба худаш ва он шахсоне ки аз умматаш ки қурбонӣ накарда буданд бахшида буд. ин ҳадиси Абу Доуд ҳазрати Ҷобир ривоят мекунад, мега ба пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам намози идро дар идгоҳ хондем. вақте ки аз хутба хондан фориғ шуд, мега аз минбар фаромаду назди ӯ як гӯсфанде оварданд. онро мега ба дастони худаш қурбонӣ кард ва гуфт: бисмиллоҳи аллоҳу акбар. ин қурбонӣ аз ҷониби ман ва он шахсоне аз умматам ки қурбонӣ накарданд. мега ҳамчунон ҳазрат дуо кардану ҳамун гӯсфанда забҳ карданд. яъне агар ман як қурбонӣ кардам, як қурбонӣ дига тани падармай, модармай, як қурбонӣ барои он касоне ки имрӯз бечора дастшон намерасад, ҳамчун ғамхорие ки онҳо ҳам савоби қурбониро бигиранд, айтани онҳо ҳам ки қурбонӣ кунам, мега дуруст аст. мисол масъала меорад, мега агар шахсе хоҳад ки аз тарафи падараш ё модараш ки гузаштаанд қурбонӣ кунад, ҳаминҷо ду масъаларо мега бояд ки ба назар бигиред. якум, агар шахси вафот карда васият карда бошад ки дар ин ҳолат хуб аст ки ҷонварро аз номи маит забҳ кунанд ва баъди забҳ кардан ҳамаи гӯштро бояд ки садақа кунад. агар падари гузаштааш васият карда бошад ки бача май дунё гузаштум, айтани ман садақа қурбонӣ кунен, мега ба номи ҳамун қурбонӣ кунену, лекин ҳамаи гӯшти ҳамро бояд садақа кунен. мақсад ранги ӯе ки се тақсим мешид, ӯро се тақсим кардану метонед, ӯро ҳамаша садақа мекунед. дуюм масъала, агар васият накарда бошад ва ворис ба хоҳиши худ қурбонӣ кунад, тамоми гӯштро садақа кардан лозим нест. ҳамон қадаре хоҳад садақа кунад ва боқимондаашро метавонад истифода кунад. лекин ба шарте ки ворис агар васият накарда боша, яъне падар ё модараш васият накарда, ин пеши худаш кард, ин ҳолатда дигар дар ҳамон гӯшт ихтиёр дорад, тақсимаш мекунад, мехӯрадаш, ҳақ дорад. хуб, масъалаи дигар, бархе мега аз мардум чунин гумон доранд ки агар як шахс як бор қурбонӣ кунад, барои ҳар сол қурбонӣ кардан лозим аст, агарчи қудрат надошта бошад. ин фикр мегӯяд нодуруст аст ва дар шариат ҳеҷ асосе надорад. яъне дар мардум ҳамин гап ҳаст ки ин сол ки қурбонӣ кардӣ, соли дигар агар пул биёвӣ наёвӣ, камбағалам кишай, бояд ту қурбонӣ кунӣ. ин ягон асосе надорад бародаро. ин фикр бисёр фикри ғалат аст. ин сол ман дорум мекунам, соли оянда ки агар бепулу бемол шидам, дар гарданам қурбонӣ воҷиб нест. хуб, дигар масъалаи ҳамин саҳар моро ба тариқи телефон савол карда буданд. мега як ҷонвар мегӯяд агар ба шарти ҳомила боша, яъне мисол гӯсфанда ё говай дар дарунаш мақсад чӣ дорад, бо бача дора бигем, яъне ҳомиладорай, қурбонӣ карданаш мега дурустай, қурбонӣ карданаш дурустай. лекин албатта мега қасдан ин ҷонварро ба нияти қурбонӣ харидан макрӯҳай. пас агар ин гуна ҷонварро забҳ кард, бачашам бояд забҳ бояд кард, гӯшт ва хӯрданаш ҳалолай. яъне вақте шумо мерен мисол дар бозор, агар аниқ бидонед ки ҳамин дар шикамаш бача дорад, мега ба нияти қурбонӣ харидани ҳамин хилофи суннат макрӯҳ аст, яъне гунаҳгор мешед. лекин агар ба шарте ки ҳамуро шумо ба ҳамун тарзе ки дар шикамаш буд, агар оварден забҳш кардем барои қурбонӣ, қурбонитон дуруст мешавад. лекин ана ҳамун мақсад шиками будагишам бояд забҳ кунед. ҳамуро мега бояд ки гӯштша чикор кардан дар кор, гӯшташ ҳалолай, бояд ки ӯро мақсад ана ранги ҳамин гӯшти қурбониворӣ истифода баред.
خب اگر پیش از ذبح کردن میگم مرد، همو گوساله شای یا همو برچه شای، اگر به شرطی که ذبح کردین و به شرط مرده برآمد یا مرده باشد، این حالت میگه خوردنش حلال نیست. خب اگر به شرط میگه بچهش ذبح نکرد، یعنی وقتی که تولد کرد، همون وقتی کشتین و گوساله‌اش یا همون برچه را ایدرنش زنده بیرون کردین، زنده بیرون کردین، ذبحش نکردین، چیزی که من گفتم باید که ذبح کنینش، هم مادرش بگیم هم بچهش، هر دوش باید ذبح شود قربانی شوند. لیکن مادامی نکردینش میگه در این صورت میگه آن را صدقه کردن واجبه. او را هم باید که مقصد چیکار کنین؟ با یگان کمبغل بیچاره یا پولش کنین در آدمای تنگ دست تقسیمش کنین. خب آخران مسئله که برادرای عزیز من میخواهم گویم، از نهم ذوالحجه، یعنی اگر در تاجیکستان ما نهم ذوالحجه روزی حسابی 19 هم می شود، برای 20 عید. ای نهم ذوالحجه بعد ای نماز بامداد تا نماز عصر 13 ذوالحجه فوراً میگه بعد از هر نماز فرضی یک بار با آواز بلند تکبیر و تشریق گفتن برگردن هر کدام ما و شما برادرها واجبه. تکبیر و تشریق چیه؟ الله اکبر الله اکبر لا اله الا الله الله اکبر الله اکبر ولله الحمد. انامین از نماز بگیم بامدادی روز نهم ذوالحجه که 19 هم ای نماز بامداد بعد فرض خواندن الکی شروع می شود. انامی تکبیر و تشریق هم میگیم و حساب کنیم که روزی نهم میگیم، روزی دهم هم میگیم، روزی 11 هم میگیم. ببین روزی 12 هم برادرای عزیز بعد در نماز عصر گویم پشت 23 نماز میگیم، بعد تکبیر و تشریق گفتنش قطع می شود. الله مهربان هم اکتون برادرای عزیز از این فضیلت های گفتگی برخوردار گردانه و خداوند با حفظتان کنه و الله مهربان با تایید های قربان دیگر ما و شما را صحت سلامت نگه بداره و انشاءالله امیدم و گمانم همین است که شاید دیگر همه آن مسئله هایی که لازم بود من برای شما گفته گذاشتم. خداوند همه تا در پناه رحمتش نگهبان باشد. سلام علیکم و رحمت الله و برکاته.